مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، اے جیکب آباد ءِ جانو دیرہ علاقہ ایں، ہماندا کہ است یک ورنائیں لاش دست آتکا۔ ہما لاش کہ است سول لائن تھانہ ءِ حدود ایں، ہماندے دست آتکا۔ ہماندی علاقہ مکیناں لاش دیسو کہ است پولیس ءَ را بدائیں، پولیس ہماندا پجسو ہما لاش ءَ را کہ است تحویل ہم گٹو سول اسپتال جیکب آباد ءَ آتئی۔ جدیں تو مئے پولیس ءَ گوں ہما ورنائے کہ استیں جست، ہمائی نام کہ استیں نمانو رند بدائینگا، ہمائی وارثائی ما جست کتیں اے پولیس آئی دے۔ ہمائی وارثائی ہمیں گوشگا زی کہ استیں ہما مئے ورنا گار بیسا، ما پولسو پولسو متسگو نہ لبسا، لیکن وقتی مارا پولیس ءَ اطلاع داسا کہ ورنائے کہ استیں لاش کہ استیں دست کاتکا۔ جدیں پولیس ءَ ما جست کتیں، پولیس ءَ ہمیں گوشگا، بظاہر کہ استیں ہمائی سرا کوئی نشان تا نیاگا، لیکن ہمائی وارثائی ہمیں گوشگا کہ مئے کہ استیں ورنا کہ استیں ہمائی تشدد کتو ہمائی کہ استیں کشگ بیتا۔ جی بانک۔ اچھا، ورنا جو استے لٹ کٹ کنگ بوتا؟ جی بالکل بانک، اے کہ استیں ہمائی ورثائی گوشگ ایں، مئے کہ استیں ورنا را ہما تشدد کتو کہ استیں لاش کت، بیران ہمائی ار کتش، ہمائی ار قتل کتش۔ جدیں تو پولیس ءَ ہمیں گوشگ ایں، آئی حتمی رپورٹ جدیں پوسٹ مارٹم ءَ کیت، پدئی ما بدائیں تو کنو تو حقائق چی ایں چے نہ ایں۔ جی۔ جی، باز باز منتوار آں بشیر بلوچ۔